دروت و دراہ بات ئے۔ تربت پریس کلب ءِ منی گہیں صحافی سنگتاں، ما شمئے لک منت واراں کہ اے وڑیں یک سینسیٹیو ایشو ءِ سرا شما اتکگ ئے، جم بوتگ ئے اور مئے استیں اے پریس کانفرنس ءَ را کوریج دئیگ ءَ ئے۔ لہتیں روچ ساری، چیزکے روچ ساری گشکور ءَ مالار ءَ کہ وہدے یک زالبولے کہ آ وتا چی وت ٹیچرے، بلکیں آ علاقہ ءِ آ سرکاری ٹیچرے نہ، آ علاقہ ءِ گونڈوانا وتی مدد ءِ تحت ءَ وت استیں جم کتا و یک جاگہ یا کڈکیا یا بانیا وانینتا، آنا ایجوکیٹ کتا۔ آ یک سماجی کارکنے بوتا، بانک نجمہ بلوچ، کہ آئی ءَ را نہ دگہ سرکاری سپورٹے گون بوتا، نہ علاقہ ءِ مردمانی سپورٹے گون بوتا، بلکہ یک شریں بلوچیں زالے بوتا و آدے گونڈوانا ایجوکیٹ کتا، وانینتا۔ ہمے حوالہ ءَ یک مردے استیں کہ لیویز ءِ ملازمے، آئی ءِ نام نور بخش ولد عبدالحق، دومی سدیر ولد امام بخش، سیمی ولی ولد یوسف۔ ایشانا، اے سئیناں اے مئے گونڈکیں گوہارا را مختلفیں حیلہ و بہانہاں ہراس کتا اور ایشرا استیں بدکاری کنائینگ ءِ کوشش ءَ بلیک میل کتا، بلکہ مجبور کنائینگ ءِ کوشش کتا و اے گونڈو تنگ اتکا چشن چی گوشتگ کہ من استیں، زانیں یک بلوچ زالبولے، آئی ءِ عزت ءِ، آئی ءِ ننگ ءِ، آ اے وڑیں مردمانی وحشیانی دستا وترا چون دات کت کنتیں۔ گڑا ایشاں چارتا کہ اے مئے گوہارک نجمہ بلوچ کہ علاقہ ءِ مردمان باجی گوشتا، زانیں یک ٹیچرے بوتا، گڑا اے مئے استیں ٹریپ گوما بوگا نہ ایں، مئے جال ءِ توکا پسگا نہ ایں، یا نوں گڑا ایشاں چش کتا کہ ایشاں گوشتا کہ مئے لہتیں ساماناں، اے ساماناں کوہی مردمے ءِ نامے داتا کہ اے کوہی مردم ءَ پرتو راہ داتگاں۔ ایشی گوشتا من کوہی مردمانی ساماناں چون کنیں؟ منا گوں کوہ ءِ گوما چے کاریں؟ گوشتگے نہ استیں سرمچاری ساماناں اشاں تو برسیں۔ ایمی سے ملزماں، آ یکے استیں نور بخش ولد عبدالحق ایں، یکے سدیر ولد امام بخش ایں، یکے ولی ولد یوسف ایں۔ گڑا اے جنینا مئے گوہارکا ڈینائی کتا۔ گڑا ہمے ترسا غریبا وتی نمبر ہوں بند کتا۔ بلے اشرا پدا دگہ آئی کزن ءِ نمبر ءِ سرا فون کتا و گوشتا کہ اگا تو مطلب، مئے گوما نور بخش ءَ گوشتا کہ اے بدکاری ءَ یا اے کارا نہ کنے، گڑا ترا ایف سی ءَ کیمپ گشکور لوٹگا ایں۔ پرچا کہ تو سرمچارانی واسطہ سامان بروک و سرکنوک ئے۔ گڑا اے جنین ءَ بزگا گوشتا کہ منا گوں سرمچاراں گوں چے کارے، من اود یک ٹیچرے اوں، من وانینگا اوں، آ و کوہ آں، من جنینے اوں، من چون کوہ شت کنیں؟ گوشت کہ نا، گڑا ما ترا ایف سی ءِ دستا دیاں۔ ہمے وڑا آئی ءِ کزن ءِ گوشگ ءِ مطابق ءَ کہ مئے حال احوال بوتا، آ گوشی چدو ساری ہوں ہمے مئے گوہارک ءِ نجمہ بلوچ ءِ پتارا ہوں گشکورا ایف سی کیمپ ءَ ساری ءَ ہوں لوٹائینگ و بازیں حیلہ و بہاناں تھریٹ کنگ بوتا۔ نوں تربت سول سوسائٹی استیں آواران انتظامیہ ءَ را، آواران ڈسٹرکٹ پولیس ءَ را، آواران ضلع انتظامی لیویز ءِ سربراہ ءَ را، آواران ءِ استیں ڈی سی ءَ را، ناظم ءَ را 7 روچ ءِ الٹیمیٹم داں۔ 7 روچ ءِ توکا نور بخش ولد عبدالحق، سدیر ولد امام بخش، ولی ولد یوسف، اے سئیں اگاں گرفتار نہ بوتاں، گڑا ما وتی آئندہ لائحہ عمل ءَ ترند کناں، گڑا گوں بلوچستان سول سوسائٹی ءِ سنگتانی گوما ننداں و آواران ءَ احتجاج کناں۔ آ احتجاج ءِ شکل مئے استیں شٹر ڈاؤن ءِ کالا بوت کت کناں۔ آ احتجاج ءِ شکل مئے استیں کراچی ٹو آواران ءِ کولواہ ءِ روڈ بلاکنگ ءِ شکلا ہوں بوت کنتیں۔ البتہ ما 7 روچ ءِ الٹیمیٹم دیاں اور مرچی مئے سنگت آدا ایف I R ءَ ہمے سئیں ملزمانی نام ءَ درج کنگایاں اور ڈسٹرکٹ انتظامیہ، ڈی سی ءِ گوما، لیویز ءِ میجر ءِ گوما ما سختی ءَ گوں گوشاں کہ مئے سنگتانی ایف I R ءَ سئیں ملزمانی خلاف ءَ بزورے۔ اگاں شما اے سئیں اگاں ایف I R نہ کتاں، ایشاں گرفتار نہ کت، گڑا استیں ڈسٹرکٹ آواران ءَ ما پرامن احتجاج کنگ ءِ حق ءَ محفوظ ایں مئے کرا، ما احتجاج کنیں۔ منت واراں۔